حضرت عمر آکھیندے، میݙے ذہن وچ آیت ہے ہی کونی۔ اللہ ایں آیت وچ پہلے ݙس ݙتا ہا مسلماناں کوں، وما محمد الا رسول، محمد بھی ہک رسول ہے۔ قد خلت من قبلہ الرسل، جیویں اوں کنے پہلے رسول آمدے ڳئے، دنیا کنے چلے ڳئے، اے بھی ہک رسول ہے، ایندا وقت پورا تھیسے، ویسے دنیا کنے۔ أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم۔ پچھے کیا تساں اپݨے پیر دی ایڑیاں تے واپس پھر ویسو دین کنے؟ اللہ فرمائے، فتنقلبوا خاسرين، اگر پھر ویسو تساں اپݨا ہی نقصان کریسو، میرا کجھ نہ کریسو۔ پیغمبر جو تساں کوں مشن ݙے ڳیا ہے، اوں مشن تے ہݨ زندگی گزارݨی ہے۔ اصل مشن ہے، ایں ڳالھ کوں سمجھو۔ اصل حضور صلی اللہ علیہ وسلم دا طریقہ ہے، اوندے طریقے تے، اوندے مشن تے اساں کوں زندگی گزارݨی ہے۔ سال توں بعد 12 ربیع الاول تے کھا پی تے خوشیاں منا تے اساں ٻہہ ویندے۔ پوری زندگی دین دے اتے گزارݨی ہے، اللہ دے احکام دے اتے گزارݨی ہے، حضور صلی اللہ علیہ وسلم دے طریقے تے گزارݨی ہے پوری زندگی۔ صرف 12 ربیع الاول کونی دین دا ناں، دین تو پوری زندگی دا ناں ہے، پوری زندگی دے اندر دین دے اتے گزارݨا ہے۔ میں عرض کیتا کہ ابو جہل سردار کنے مشورہ گھندا ٻیٹھا ہے۔ سردار مشورہ ݙتا،